السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ آج میں آپ کو بتاؤں گا کہ جن لوگوں کو استحاضہ ہو جاتا ہے، یعنی ان کے اوپر استحاضہ کا جادو ہوتا ہے، وہ بچیوں کے اندر بھی یہ بیماری آ سکتی ہے، جوانوں کے اندر بھی یہ بیماری آ سکتی ہے، بوڑھی عورتوں کے اندر تو یہ بیماری اکثر آنی ہی ہوتی ہے کہ جب مینوپاز ایج شروع ہوتی ہے تو اس وقت مینسی جو ہوتے ہیں وہ ڈسٹرب ہونا شروع ہو جاتے ہیں۔ بعض عورتوں کے بہت کم آنا شروع ہو جاتے ہیں، بعض عورتوں کے کبھی آتے ہیں کبھی رک جاتے ہیں، اور بعض عورتوں کے بہت زیادہ سٹارٹ ہو جاتے ہیں۔ اسی طرح بعض جو بچیاں سن بلوغت کو پہنچتی ہیں اس وقت بھی ان کے بعض دفعہ یہ ہوتا ہے کہ ایک دو دفعہ مینسز ٹھیک طرح سے آتے ہیں اور اس کے بعد ڈسٹرب ہو جاتے ہیں، اور ایسی بھی عورتیں ہوتی ہیں کہ جن کا ایک بچہ پیدا ہوا سیزیرین کے ساتھ ہوا، یعنی بڑے آپریشن کے ساتھ ہوا، یا نارمل ڈلیوری ہوئی یا چھوٹا آپریشن ہوا، تو اس کے بعد ان کی بلیڈنگ کا مسئلہ بن گیا، اور ان کی بلیڈنگ جو ہوتی ہے وہ بہت زیادہ ہوتی ہے، ان کی جسم کے اندر سخت ہی ختم ہو جاتی ہے۔ یہ سارے کا سارا استحاضہ کا جادو ہوتا ہے جس کی وجہ سے یہ سارا پرابلم آتے ہیں۔ حضرت حمنہ بنت حجش رضی اللہ تعالیٰ عنہ نے نبی صلی اللہ علیہ وسلم سے پوچھا کہ یہ استحاضہ کیا ہے؟ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہ شیطان کی ایڑ لگانے سے ہوتا ہے، یعنی شیطان جو ہے وہ خون کے اندر، یہ نبی صلی اللہ علیہ وسلم کی ایک اور حدیث ہے کہ شیطان جو ہے وہ انسان کے خون کے اندر حلول کر جاتا ہے اور خون کے ساتھ ہی گھومنا شروع کر دیتا ہے، اور جب وہ یوٹرس کے اندر جا کے ایڑ لگاتا ہے تو وہاں سے خون شروع ہو جاتا ہے۔ استحاضہ اصل میں یہ ہوتا ہے کہ 3 رات 3 دن سے زیادہ جو بلیڈنگ آنا شروع ہو جائے عورت کو، وہ استحاضہ میں اکاؤنٹ کی جاتی ہے، یعنی وہ نارمل بلیڈنگ نہیں ہوتی، وہ ان ریگولر ہو جاتی ہے، جس کی وجہ سے یہ سارا مسئلہ آتا ہے۔ بیسیکلی اس کا جادو کرنے والا کا مقصد یہی ہوتا ہے کہ یہ بچوں کے قابل نہ رہے، کیونکہ جب یہ اکثر بلیڈنگ ہوتی رہتی ہے تو ڈاکٹروں کے ساتھ جب کنسلٹ کرتے ہیں، رپورٹیں لیتے ہیں، تو وہ یہی سجیسٹ کرتے ہیں کہ آپ اس کی سرجری کروا دیں، اس کو ریموو کروا دیں۔ جب ریموو کروا دیا تو اولاد کے چانس تو بالکل ہی ختم ہو جاتے ہیں۔ اصل مقصد جادو کرنے والے کا بھی یہی ہوتا ہے کہ اس کا یہ جو سیکس آرگن ہے، ریپروڈکٹیو سسٹم جو ہے اس کا ختم ہو جائے، اور وہ ختم ہو جاتا ہے، گھر والوں کو پتہ بھی نہیں چلتا کہ اس کے ساتھ کیا معاملہ ہوا ہے۔ اور یہ لا علاج جو مرض ہوتے ہیں اکثر ان کا روحانی علاج ہی ہوتا ہے، روحانی علاج ہی آپ کو کروانا چاہیے۔ یہ بہت ہی آسان ہے، آپ نے اس دم کو سننا ہے، اور اپنے پاس آپ نے دار چینی جو لکڑیاں سے ہوتی ہیں نا، دار چینی مسالے کے اندر ہوتی ہے، وہ آپ نے لے لینی ہے دار چینی 200 گرام لینی ہے، اور اس کے ساتھ آپ نے 100 گرام جو ہے وہ آپ لونگ لے لیں۔ یہ دونوں کو مکس کر کے آپ نے ان کا پاؤڈر بنا لینا ہے، پاؤڈر بنا کے آپ نے اپنے قریب رکھ لینا ہے، اور یہ میرا دم لگا لینا ہے، دم سنتے رہنا ہے، پوری توجہ کے ساتھ باوضو ہو کر بیٹھنا ہے۔ جب دم ختم ہو جائے تو آپ نے اس کے اوپر آپ نے تھتکار لینا ہے، پھونک مار لینی ہے، اور اس کو آپ نے صبح و شام بسم اللہ پڑھ کے کھانا شروع کر دینا ہے۔ اللہ کی مہربانی سے یہ استحاضہ کا مسئلہ جو ہے، بلیڈنگ بہت زیادہ آتی ہے، یوٹرس کے اندر پرابلم آ چکی ہے، فلپن ٹیوبوں کے اندر کوئی پرابلم آ چکی ہے، وہ گائنی کا جو بھی مسئلہ ہوگا، عورتوں کا جو بھی مسئلہ ہوگا، اس سے انشاءاللہ ٹھیک ہو جائے گا۔ جو بھی عورتوں کے اوپر جادو کیا گیا ہوگا گائنی کے متعلق، بچوں کے متعلق، بچوں کی بندش کے متعلق، میاں بیوی کی تفریق کے متعلق، چونکہ جب یہ ایسی بیماریاں پیدا ہوتی ہیں تو میاں بیوی کے درمیان اکثر تفریق بھی ہو جاتی ہے، تو ان سے بچنے کے لیے یہ دم میرا سنیں آپ 21 دن آپ نے یہ متواتر کرنا ہے، وہ پاؤڈر آپ نے قریب رکھ لیا کرنا ہے، اور یہ دم آپ نے لگا لیا کرنا ہے، صبح و شام آپ نے سننا ہے، اور اس کے ساتھ آپ نے پانی بھی رکھ لینا ہے، دونوں کے اوپر آپ نے تھتکار لیا کرنا ہے۔ اسی پانی کے ساتھ آپ نے اس دار چینی اور لونگ کے پاؤڈر کو کھانا شروع کر دینا ہے۔ یہ بڑے سائز کا جو کیپسول ملتا ہے 250 mg کا، وہ آپ نے لے لینا ہے، اس کے اندر ڈال کے کھانا شروع کر دیں، یا چھوٹی آدھ چمچ جو ہے وہ آپ نے صبح و شام اسی پانی کے ساتھ جو دم کیا ہوا ہے وہ آپ نے لے لیا کرنا ہے۔ انشاءاللہ یہ استحاضہ کا جو جادو ہے، استحاضہ کا جو مسئلہ ہے، عورتوں کو گائنی کے متعلق جو جادو کیا گیا ہے، بچوں کی بندش کے متعلق جو کیا گیا ہے، بچوں کو ضائع کرنے کے متعلق جو جادو کیا ہوگا وہ ختم ہوگا۔
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من حسد حاسد ومن كل عين لا يشفيك. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا مرضت فهو يشفين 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 وإذا مرضت فهو يشفين. قل هو للذين آمنوا هدى وشفاء. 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 فيه شفاء للناس. فيه شفاء للناس. فيه شفاء للناس ويشفي صدور قوم مؤمنين. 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 أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون وتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.